J'arrive les enfants, j'arrive. Salam, salam, tout le monde, les grands, les petits. Vous êtes prêts? Vous êtes prêts? Bravo, bravo. On commence alors, on commence. Bonsoir maîtresse, bonsoir. Regardez devant vous Amal. Ali, sois attentif, écoute bien la leçon. La leçon commence. السلام عليكم بزاف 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 عاد بون شنو درنا الالفابي درنا خاطر الوليدات الصغار وبعض الناس كبار بغاو يتعلموا ماشي عيب alors nous avons fait l'alphabet pour petits et grands الصغار واكبر منهم من بعد درنا les syllabes علاش كيصلاحوا à quoi servent des syllabes elles servent pour faciliter la lecture, la prononciation, la compréhension. D'accord? Et maintenant, on va passer à un sujet qui est un peu plus grand que ceux des petits. اللي هو ندوزو لواحد الموضوع اللي هو الزمن اللي هو بحال دابا في العربيه كاين الفعل كاين الماضي والمضارع والامر المهم هادشي ولكن ماشي كنقولوا دابا اكلت دابا انا كناكل نقول اكل لا فهمتوني اش بغيت نقول الحاضر كيتخدم في الحاضر والمستقبل في المستقبل ولكم نتوما واسع النظر باش تفهموا اش بغيت انا نقول المهم انا اللي بغيت نوصل لكم بان في اللغه الفرنساويه بحال اللغه العربيه تماما عندهم لو بريزون سمحوا لي راه مازال ما شريتش الماتيريال هادي اون فورشيت ماشي مشكل عديو معايا راه غادي نخرج نشري كلشي alors là c'est le présent OK le présent هو الحاضر هنا futur ما هو le futur المستقبل قد يكون المستقبل البعيد او المستقبل القريب كاين لو باسي alors ملي غتدخلوا الباسي راه ما نقولش لكم لو باسي سي فريمون ان موند عالم ولكن ثقوا بيا الا مشينا خطوه وكنتو كتريفيزيو et vous apprenez vos leçons et vous allez acheter le 12000 verbes ما تخلعوش فيه تشوفوا 12000 فيرب و 15000 فيرب غادي نغروبيوهم غادي تبقى منهم واحد 300 فيرب ميم با اقل من هذا الشيء يلا هاد لي زانديكاتور دو طون انديكاتور هما رموز كلمات كيحدوا لينا لو طون كيحدوا لينا الزمن فاش حنا غنخدموا واش غنخدموا في البريزون واش غنخدموا في الفيتور واش غنخدموا في لو باسي داكور Voilà. وهذا الشيء كيتستعمل فاش كيتستعمل pour faire de belles phrases باش كنديروا جمل زوينين ودابا منين كتبغي دير جمله مزيانه خاصك دوز لا conjugaison OK donc chaque phrase كل جمله اش عندها un sujet un verbe وعاد غندخلوا واحد النهار لو سي او دي لو سي او اي لو سي سي تي لو سي سي ام يعني عالم واسع ولا قسم الله راه عندنا عام باش نديروا لكم لا ريكابيتولاسيون ديال الفرنساويه كلها وغتكونوا ناشطين يا رب العالمين داكوغ الي دونك لي هنا عندنا indicateur de temps alors nous avons pour le présent actuellement Daba, actuellement, je donne un cours. Maintenant, daba, أنا كندير لكم درس أو كنشرح لكم درس. Je vous explique une leçon. Je vous fais une leçon. Aujourd'hui, اليوم أنا كندير لكم الدرس. En ce moment في هذا الوقت في الوقت الحالي en ce moment d'accord donc هاد الكلمات donc il y a etc mais كنقول لكمش بان كنوقفوا هنايا il y a d'autres mots d'autres termes
d'autres indicateurs de temps qu'on peut utiliser pour travailler le présent. Maintenant, nous allons passer au futur. Le futur, هو المستقبل. وكنتمنى كلكم إن شاء الله وليداتكم يكون عندهم un futur vraiment والله العظيم un futur إن شاء الله اللي يكون satisfaisant ربي ينزل لهم ربي الرزق والصحة والسلامة. Donc le futur, شنو هو le futur؟ هو غدا. Tout à l'heure بلاتي واحد شوية donc اش كيتسمى هذا؟ C'est un futur qui est proche قريب. Tout à l'heure futur proche قريب. Demain c'est un futur. نقدروا نقولوا un futur lointain لحقاش غدا. Mais tout à l'heure اللي هي دابا ساعة دابا ربع ساعة c'est un futur proche. Le mois prochain شهر الماجي. Le mois prochain شهر الماجي. Le mois prochain j'irai aux États-Unis. الشهر الماجي غنمشي لأمريكا. اوكي ان شاء الله. Plus tard من بعد غنهضر معاك في هذاك الموضوع اللي انت بغيتي. Plus tard je te parlerai et on parlera du sujet en question. D'accord? Dans quelques jours ودابا ما عنديش الوقت. شوفي dans quelques jours je te téléphonerai. من دابا واحد اليامات اعطيني يومين 3 ايام dans quelques jours غادي نعيط عليك وغادي نتفقوا وغادي نهضروا. On parlera dans quelques jours on parlera. Plus tard je t'expliquerai ce que je veux dire. Le mois prochain nous irons. رديتوا البال واحد الحاجه. Demain j'irai. Tout à l'heure nous irons. Le mois prochain j'irai. Plus tard elle mangera. Dans quelques jours elle expliquera. Donc le futur عنده واحد الحاجه ما غتلفوش عليه وغنفسرها لكم منين غنكمل هذا الدرس هذا. الله يجازيكم بخير. كنتوسل لكم ماشي نقول لكم انا ضيعت الوقت، لا هذا واجب غير كان خذوا باهتمام هذا الشيء. الله يجازيكم بخير وغادي تشكروني عليه واحد النهار، ولكن ما تشكرونيش شكروا الله، لا اله الا الله. يلا ندوزو دابا لو باسي. لو باسي المستقبل. داكور؟ المستقبل هو اعوذ بالله من الشيطان. لو باسي هو لو باسي الماضي. سمحوا لي انا ما عندي لا كولاج لا والو، راه كنهضر معاكم كنشرح لكم يعني بالطاقه ديالي، راه ما عنديش داك مونطي الفيلم ولا ما مونطيش. باسي هو البارح والعام اللي فات والشهر اللي فات. دونك hier سي hier البارح. l'année dernière السنه اللي فاتت. لا في عندك البارح ولا في بحال. لا سيمين باسي السيمانه اللي فاتت. دونك هاد لو باسي. دونك لو بريزون شفناه، لو فيتور شفناه، ايوا جينا لو باسي. هاد لي تيرم هما اللي غادي تستعملوا، كاينين بزاف. الا بغيتوهم نقد نصورهم لكم، نقد نكتبهم لكم وندير لكم اون فوتو وحفظوهم. ما عليا غير في الكومونتير قولوا لي اش كاين. الله يجازيكم خير. اوكي بون. Pour le passé, nous avons le passé composé qui se travaille avec le verbe, avec l'auxiliaire avoir et l'auxiliaire être. Nous avons l'imparfait, une terminaison à part. Nous avons le plus que parfait, on a le passé antérieur. Nous avons beaucoup de choses dans le passé. Le passé, je vais le laisser de côté. Je préfère travailler le présent et le futur. Quand vous allez bien assimiler, bien comprendre ce que c'est que le présent et les terminaisons du présent, le futur et la terminaison du futur, je vais donner une leçon sur le passé composé, sur l'imparfait. Chaque leçon غنديرها بوحدها. D'accord? غتقولوا لي انت قلتي البريزون ما فيه والو. لا سمحوا لي، كاين البريزون كاين les verbes du premier groupe, du deuxième groupe et du troisième groupe. Ou le futur, la même chose. La terminaison, elle change, elle diffère. D'accord? Le futur, qui est le premier groupe, le deuxième groupe et le troisième groupe. Et le passé,
هذاك عالم اخر، ولكن كونوا متيقنين غادي نشرحوا ان شاء الله، غادي نوجدوا ونشرحوا دون فاسون كلير اي اكسبليسيت، يعني تفهموها اوليداتي مزيان. الله يجازيكم بخير، عطيو اهميه لهذا الشيء. حنا اوني اون بيريود دو كونفينمون. شنو هو؟ بان خصنا ما نخرجوش بزاف، ما نمشيوش عند حبابنا بزاف، نديرو الكمامه. D'accord, الكمامه c'est la bavette. D'accord, on se lave les mains, le verbe laver. Je me lave les mains, نغسل يدي مزيان. D'accord, je ne sors pas beaucoup et je suis les cours avec la maîtresse. واحد النهار غادي نبان وغنقول لكم شكون انا ونعطيكم سميتي وكنيتي وشنو. المهم انا نقدم راسي بعدا باش تعرفوني. انا قريت في لا ميسيون Eugène de la Croix وقريت في الليسي ليوتي 1 ومنين كملت طلعت لا فاكولتي حسن 2 j'ai fait une licence en sciences économiques et puis j'ai travaillé comme inspecteur financier à la Poste qui est au centre-ville Hassan 2, etc., etc. Donc un jour je vais faire une vidéo pour vous montrer une belle déco, etc. Les enfants, bye bye, à plus tard, à la prochaine Inch'Allah. تبعوا النصائح 7 المرات كنقراو. حقا بلاتي attendez s'il vous plaît, attendez. Vous devez acheter un cahier et écrire chaque leçon dans une page. إلا ما كنتوش شاريين، نقول لكم واحد الحاجه، إلا ما كنتوش شاريين كتاب شويه غليظ سبيرال او ماشي سبيرال يكون غران فورما وكل درس درتو كتكتبوه وكتراجعوه وكتحفظوه وكتغيسيتوه لراسكم، كنظن ما عندكم لاش تدخلوا وما عندكم لاش تبقاو كديروا هذا الشيء وقولوا لي في الكومونتير باش نحبس. لحقاش انا الا ندير شي حاجه كنديرها بحب وبغيتكم تاخذوها بحب وتخدموها بحب. باي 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 باي.